أمريكا أب إثيوبيا سلام نمفراسن قنصن ملعالن ينقسقسوا له أب زولتهم أبالات هوحات معقب كم زدنققت تحبيرهم وسان أمريكا أب منغو هوحات منقس إثيوبيا زولو ركب عزيو حارفيفون أب جاف كوينات أب زغرار ولو زولو قزاز توسن مخانو دعينة تسويت يمس تسويت بزحات كوين اللوم أمريكا إثيوبيا زحاوسن 4 هاجرات للحد $1 بليون زقمت 7 حاجز خمت تقبر أفليتان قدم كبل كاب زطافات 98 بليون بر بتوسخ حزر مع 15 بليون بر نابي كم زعثو كم زي تفلتم تحبيرهم يوكرين قبل علم تصاري نداد موسكو سفيح متقعد سبعال ونفرتي أكايدا كينات يوكرين روسيا قصيلو زخف عنوات يسعب محلاوون يقلت لهم مخفات متصابو هرمزن عالما وعراقا ندادو فويتا يمس كم زلو تحبيرهم اتبع أمريكان إيران انستخدم له 14 نتبتا زحازة سمع مخفات متحلال في نداد متصابو هرمز كم زتقاللون زفلتهم عند زيناتات هورنسكوب نيوز كتسمع سنيخم حزر مانا بزرزرون كسقر أمريكا أب إثيوبيا سلام نمفراسن قنصن ملعالن ينقسقسوا له أب زولتهم أبالات هوحات معقب فيزا دنقيقا وسان أمريكا بمنغو هوحاتن منقس إثيوبيا زولو ركب عزيو حارفيفو نابي جاف كوينات أب زقرار بلو زولو قزاز توسن مخانو دعينة تسويت يمس تسويت بزحات كوين اللوم وهب قال منيستر قديات وصا أمريكا توماس بيغوت لمعلت 17 سنة 2016 سنة بزاو غازيطاو مغلصي بيمباس أمريكا بديس هابان فاونديشن ميديان زهابو حبريتان السقمتي أبلعلي أب تግራይ ዘሎ قلولا بسلام نمفتح بزقبر صعري بقتا تساتفو ويتحابابرت زغونو الكسبات زتدنققو مخان حبيروم أبز غربا وانا بمونغو مريحنة وحات المنقس إثيوبيا زرزو اللو وطرنا قريد بمومتو أبسمين إثيوبيا حدوش دوما وقجت خكايد كم زغل كبير سخفتا كم زسعبا مجلس وهاوك المنيستر قديات وصا أمريكا ملكتو أبا مفلم تاز عمد حيلتات ستا تقراي مس حيلتات مكلخال إثيوبيا خمز تقاجو زخاخرة مجلس أمريكا دحر مزام 600,000 زغتل كوينات 10 كساب 10 كلتن أقص 10 فرنجي أبا منغو خلتين وغناز استفصم عتقاو وتهدراو قطم ناي مجمرتا مخانو قليتم أزرما بسمين إثيوبيا باميتش حاز غصرن صحا سبيلات ناب كوينات كيسحاو بمسقا كاب غزوم كهادمو مخنيات كوين كم زلو يزغلز منيستر قديات وصا أمريكا ماركو روبيو نتسقمت بمسارة عنقص 310 زبارها سلستا زبارحن حق إميغريشن زيغنتن كم زجمرتو هاوك على فليتو أزناي فيزا قد بوليس بفلاينتهم عبد تقراي زول علولا بسلام مفتاح زقبر صعرتات تحتتي ويا بمتعنقاف صعرتات زعنقفو ترير أبالات وحاتن نايك أروا بيسو من زعلم مخانيو توماس بيغوت قليت زولهم أمريكا بسلام كبرن كنبر زدل حزب تግራይ حاويس مس كل حزب إثيوبيا دو كتبل مخانا زرغاغصت مغلصي واشنطن اب ايد زول كل ዲፕሎማሲያዊ መሳርሕታት ተጠቂማ ንሰላምን ምርግጋእን ትዘዋ ኣብ ሓደጋዞት ተግባራት ሰበስልጣን ህወሓትን ካልኦት ውልቀ ሰባትን ክትሓትትን ከተቃልዕን ምዃና ፍሊጡ በተወሳኺ ኣሜሪካ ብልዕሊ ሸበርቲ መራሕቲ ህወሓት ነበር ዝወሰደቶ ስጉምቲ ነጥዕና ወካይዳ ናይቶም ጉጅለን ዓለም ዘቃልዕ ኢሉ ኣይተጣዕማ ዓረዶም أمريكا بلعل خرارت مرعته وحات نبرنا يقروا بيسهم فيزا أجدان تناي جوجل خرارتنت أنا وكايدان محبر سب عالم زك على مخانيو أبال بيت مخرج ديمقراطية والسلفي والدب سمرات مختل أبو منبر زفر ميديا كوميونيكيشن عيت عام عرضهم قلت زلهم أبال بيت مخرج سلفي ديمقراطية والدب سمرات مختل أبو منبر زرف ميديا كوميونيكيشن نتودب أيتطعم عرضهم نتوسانا بزملكات منقص أمريكا نتسمع السلام نمفراسا بتقراي زفتصم زلونا يكوينات مقفعان وديتن ناي قدم ماخررت قجلة وحات بقبو 5 سردو زرديلهم زوسانا أمريكا نتسمع سلام كابز فرمت حزاب غربات كتاتولو كم صنحات زرقاقت مخانوون أيتطعم قليتهم
قدم كبل كابز طفت 98 بليون بر توسخ حزر مع 15 بليون بر نابي كمزاتو كمزي فلت حبيرو اتي كاب كازنا منغس اثيوبيا طفت 98 بليون بر حلواتو كي ترخبه كاب ابيات صفت منغس بزي حقاو منقد 15 بليون بر كمز تزرفت حبيرلوم بيت صفت وانا اوديتور فيدرال صفرالو ابيات صفت منغس زي غبو كفليت كمز غورو رغاغيسو كاب تكملس ازز ገንዘብ ድማ 15 ቢሊዮን ብር ከምዘ የተመለሰ ፍሊጥሎ በቢሊዮናት ዝቁፅር ኣብቲ ህዝብን መንግስትን ንኸይባኽን ቢሊዮናት ብር ክምልሳን ኣብያተ ጽሕፈት መንግስቲ ደጊሙ ኣጠንቂቑሎ ይኹን እምበር ካብ ኣብያተ ጽሕፈት መንግስቲ ብዘይሕጋዊ መንገዲ ብብርን ዶላርን ዝተወሰደ ብርክት ዝበለ ገንዘብ ከምዘይተመለሰ እዩ ዋና ኦዲተር ገሊጹ ዘሎ እተን ትካላት ኣብ በጀት ዓመት 2016 ቅድሜን ብዘይ ሕጋዊ መንገዲ ነቲ ገበን ከም ዝፈጸሞ ብኦዲት ድሕሪ ምርግጋጹ 11.5 ቢሊዮን ብር ንመንግስቲ ክምልሳ ብደብዳቤ ከም ዝተሓተታ እውን ገሊጹ ዋና ኦዲተር ፌደራል ኣብ በጀት ዓመት 2017 ዘቕረቦ ጸብጻብ ኦዲት ከም ዘመላኽቶ ካብ 12.5 ቢሊዮን ብር ዘይተቆፀረ ወጻእታት 31 ሚእታዊ ማለት እውን 6.6 ቢሊዮን ብር ጥራሕ እዩ ተመሊሱ ዘሎ ዋና ኦዲተር ናባይ ተወከልቲ ዝባብ ዘቕረቦ ጸብጻብ ካብቲ 12.5 ቢሊዮን ብር ዘይተቆፀረ ወጻእታት 15 ቢሊዮን ብር ከም ዘይተመለሰ መልኪቱ ናብ ካዝና መንግስቲ ክምለስ ዝነበሮ $33,000 ከም ዘይተመለሰ እውን ገሊጹሎ እቲ ክግበር ዝግባእ ዘይሕጋዊ ክፍሊት ንምምላስ ገንዘብን መብዛሕትኡ ብጉምሩክ ጨንፈረቶት ዩኒቨርሲታት ከም ዝተገብረ እውን ትጸብጻብ ይሕብር ገለ ክፍልታት መንግስቲ ካብቲ ብዘይሕጋዊ መንገዲ ዘውፅዎ ገንዘብ ካብ 32 ክሳብ 99 ሚእታዊ ከም ዝመለሱ ይገልጽ بمسارة تتصابصاب ጨንፈር ጉምሩክ ኮምቦልቻ ለ800 ሚሊዮን ብር ጉምሩክ ማዕርፎ ነፈርቲ 621 ሚሊዮን ብር ዩኒቨርሲቲ 40 ምንጭ 127 ሚሊዮን ጽሬት ጉምሩክ ድማ 3.2 ቢሊዮን ብር ካብቲ ብዘይሕጋዊ መንገዲ ንመንግስቲ ዘውፅኦ ገንዘብ መሊሶም ኣለው أتوما قدمهم استطاقسن كالوت تكالاتن ونكساب حزنا بمنقس زي مولس وغنزب ناو 15 بليون برز غرب غنزب كملو استحاتي تملو كم زيم زولنا حساب زي سرعونة تنك بخنات غنزب منقس كيخون أدلاي سقوم تساعد كوسد بعال نزيل معات أوديتر فيدرال غليتلو بتمساسا لوانا أوديتر أبد سبزا بجز عامت غلطشان 17 فاينانساوي حقاونتن سرحيتاوت أوديتن 16 بليون برز يتقل سركب عقريب اللوم أبا حد 138 أبيات صحفت 18 جنافرن لل 16.3 بليون بر زي تزرقها حساب كم زنبرا ات أوديت كم زرقاقتها أبريهم اللوم أمريكا إثيوبيا زحوسن 4 هجرات ل1 بليون دولار زقما 7 وحاجز خم تجبر أفليتا بتكال مدهنة صناعتن برنامج مقبع عالمنا بلا أمريكان إثيوبيا حاوسو ل1 بليون دولار حدوش 7 وحاجز كم زبركة تفليتا منيستر قدات وصا أمريكا بزوصو مجلس كم زحبرو اتمولا بتحت حدوش عالم لخاو سرعة فاينانس وهاو كوينو نيوزد هنسو أو سرعة تنمرقاف السدالويو يونيسف ل118 مليون دولار نبروغرام مقبع عالم دمال ل800 مليون دولار كتهبيا بمسرة تمجلس تمولا بكم إثيوبيا ماينمار يوكرين زامساسل العل سبا وحاجز لين هجرا سفيح سوا وحاجز المهاب زوعليم تدقفنا مقبي أمقاقبات عنا حلوة حسانات لوجيستيكسن كمون قلقالو توري زستا ماين صريتن زوعل مخان تحبير لهم تمجلس وسيخو يونيسف برنامج مقبع عالمن نوات كرمة مهمات سرحيتا وعامون كحيلو نويح مزرح الدقيت كي تسبب بغلطف حاجز كوسو حب مخال نوسو سغنتا سواء قلولواتن قلطف من لاشن مهاب زعلم مخان تحبير لهم بتوساخي أمريكا مس يونيسف برنامج مقبع عالمن ناقل قلوت راديت كاثوليك أوچان كالوت تكالاتن بمتحببار بأمريكا زرقب سواء حاجز بزبلت أوصيتها وبزلعالة تحاتاتنتن كقرب تسرح كم زلاف ليتالام أزيد في أمريكا إثيوبيا حدا كابتوما بعالم زعابة سبا وقلولا وابزقات مولو زلوان بمليونات صوصر زيقاتات بسنك قونسي لو تخنتات أير ممزال كمون وحسنت مقبن مرقات وحسوس سوا وحاجز أبدو زدليم اوان زكبر زلو مخانيو تحبير زلوم يونيسف أب كرب أبوان أبزو صوص أبزا بإثيوبيا 16 أب سوا وحاجز
81 ሚታው ሕጽረት ሓገዝ ከም ዘጋጠማ ጠንቂቑ ነይሩ። ቀጻሊ ግጭት መመዝባል ለውጢ ኩነታት ኣየርን ቁጠባዊ ጸጥታትን ሰብኣዊ ቅልውላው የጋድዶ ከም ዘለውን ገሊጹ ትካል ሕቡራት ሃገራት ኣብ መጋቢት ክሳብ ሚያዝያ 2016 ዘውፅኦ ጸብጻብ ሰብኣዊ ኩነታት ከም ዘመላኽቶ ኣብ ብዙሓት ከባቢታት ኢትዮጵያ ዝረአ ዘሎ ዘይውሕስነት መዓልታዊ ናብራ ዜጋታት ከም ዝዘርግን ንዝተጸገሙ ማሕበረሰባት ንምቕራብ ሰብኣዊ ሓገዛት ኣዝዩ ከም ዘድልን ኣረጋጊጹ እዩ። ዩክሬን ኣብ ልዕሊ መጻረዪ ነዳዲ ሞስኮ ሰፊሕ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ተካይዳ ኩናት ዩክሬንን ሩስያን ቀፂሉ ዝኸፍአ ዕንወት የስዕብ ምህላው እውን ይግለጽ ኣሎ። ዩክሬን ካብ ማእኸል ከተማ ሞስኮ ንደቡባዊ ምብራቕ 15 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ስትራቴጂካዊ መጻረዪ ነዳዲ ጋዝፕሮም ኔፍት ኢላማ ብምግባር ኣብ ርእሰ ከተማ ሩስያ ካብ ዘካየደቶ ሓደ ታሪካውን ሰፊሕን መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ኣካይዳላ። ድሕርቲ ንኸተማ ብኸፊል ዘጸልመተ መጥቃዕቲ ዝተዘርግሐ ተንቀሳቓሲ ስእሊ ስርዓታት ምክልኻል ኣየር ሩስያ ናብ ሞስኮ ዝቐርባ ሰብ ኣልቦ ነፈርቲ ክዓግታ ክፍትናን ከለዋ ሓንቲ ካብተን ሰብ ኣልቦ ነፈርቲ ተተኲሳ ኣብ ማእኸል ኣየር ተፈንጂራ። ዕንወትን ምዝባዕን ስሕተት ኣብ መሳለጥያ ነዳዲ መጻረዪ ነዳዲ ድሕርቲ መጥቃዕቲ ብሃልሃልታ ተዋሒጡ ኣብ ልዕሊ ደቡባዊ ሞስኮ ድማ ረጒድ ጸሊም ትኪ ናብ ሰማይ ክውሕዝ ተራእዩ። እቲ መሳለጥያ ንሃገራት ኣገዳሲ ምንጪ ጸዓት ኮይኑ ሓደ ሲሶ ናይቲ ርእሰ ከተማ ዘድልያ ነዳዲ የቕርብ ከም ዝነበረ እውን ተሓቢሩ። ህቡሽ ሸርሞቴዮቭ ሓዊሱ ሓያሎ ዓበይቲ መዕርፎ ነፈርቲ ንግዚኡ በረራታት ደው ኣቢሎም ኣለዉ። ልዕሊ 170 በረራታት ድማ ከም ዝተሰረዙ እዩ ተገሊጹ ዘሎ። ሚኒስትር ምክልኻል ሩስያ ኣብ ዘውፅኦ መግለጺ ምክልኻል ኣየር ኣብ መላእ ሃገርን ኣብ ሓውሲ ደሴት ክሬምያን ዝተወንጨፉ ብድምር 555 ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዝዓገተ ሓቢሩ። እዚ መጥቃዕቲ ኣብቲ ንነዊሕ እዋን ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዝካየድ ዘሎ ኩናት ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ካልእ ምዕባለ ይቑጸር። ስትራቴጂካዊ ትሕተ ቅርጺ ጸዓት ቀንዲ ዕላማ ክልቲኦም ወገናት ኮይኑ ከም ዘለውን ይሕበረሎም። ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ሰብኣዊ መሰላት ዛጊድ ዝኾነ ምሕያሽ ከም ዘርአየን በኣንጻሩ እናባሰ ይኸይድ ከም ዘሎን ውድብ ሕቡራት መንግስታት ገሊጹ። ኤርትራ ግን ነዚ ጸብጻብ እዚ ነጺጋቶላ። ፍሉይ ልኡኽ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ሰብኣዊ መሰላት ኤርትራ መሐመድ ዓብደልሰላም ባቢከር ኣብ ኤርትራ ዘሎ ሰብኣዊ መሰላት ዛጊድ ዝኾነ ምምሕያሽ ከም ዘርአየን በኣንጻር እቲ ኩነታት እናባሰ ይኸይድ ከም ዘሎን ኣብ ዘቕረቦ ዓመታዊ ጸብጻብ እዩ ገሊጹ ዘሎ። እቲ ጸብጻብ ኣብቲ ሃገር ዘሎ ስልታዊ ግሰት ሰብኣዊ መሰላት ይቕጽል ከም ዘሎ ኣረጋጊጹ በኣንጻሩ ቀዋሚ ወኪል ኤርትራ ብሕቡራት መንግስታት ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ጀኔቫ ብዘስማዓቶ ቃል ነቲ ዝቐረበ ጸብጻብ ብምሉእ ድምፂ ነጺጋቶላ። ኣምባሳደር ሶፊያ ጸብጻብ መሰረታዊ ጉድለት ዘለዎ ብዘይሻራዊ መንገዲ ዘይተረጋገጸን ምስታ ባይታ ዘሎ ጭቡጥ ኩነታት ዘይተኣሳሰርን ብምዃኑ ተኣማንነት ከም ዘይብሉ ገሊጻላ። ጉዳይ ሃገራዊ ኣገልግሎትን ጸጥታዊ ስጋኣትን በዝምልከት እቲ ፍሉይ ልኡኽ ዘቕረቦ ጸብጻብ መንግስቲ ኤርትራ ነትን ውልቀ ሰባት ኣብ ከቢድ ፀገም መውዲቑ ዘሎ ወተሃደራዊ ኣገልግሎት ንምምሕያሽ ዝወሰደቶ ዝኾነ ዓይነት ስጉምቲ የለን ክብል ገሊጹ። ነዚ ንምብራብ ዘቕረቦ ኣብነት ካብ ሓምለ ነሓሰን ታሕሳስን 2015 ጀሚሩ ኣብ ዞባ ደቡብ ንኣብነት ኣብ ከባቢታት ሰገነይቲ ብርቱዕ ግፋ ከም ዝተኻየደ ሓቢሩ። እዚ ግዱድ ዕስክርናዚ ኣብ ልዕሊ መናእሰያት ሓያል ቁጠባውን ማሕበራውን ፀጥታት ይፈጥር ኣሎ ኢሉ ጸብጻብ ወሲኹ ብሰንኪቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ተወልዮ ዝነበረ ኩናት ሓያሎ ኤርትራውያን መንእሰያት ህይወቶም ከም ዝሓለፈን ድሃዮም ከም ዘይተፈልጠን ጸብጻብ ይሕብር። ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ብዛዕባ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ዝሃበቶ ምላሽ እቲ ኣገልግሎት ብመሰረት ኣዋጅ ቁፅሪ 82/1995 ዝተመስረተ ላዕላዊ መሰል ኮይኑ ሓድነትን ጸጥታን ሃገር ንምውሓስ ዝዓለመ ምዃኑ ትገልጽ። እቲ ኣገልግሎት ካብቲ ሕጋዊ ገደብ ግዛት ንላዕሊ ክናውሕ ዝገብሮ ምኽንያት ቀጻሊ ግዳማዊ ጸጥታት ስጋት ዞባዊ ምስሓባትን ምዃኑ ብምግላጽ ሓያሎ ሃገራት ኣውሮፓ እውን ብሰንኪ ጸጥታዊ ስጋታት ሃገራዊ ኣገልግሎት የተኣታተዋ ከም ዘለዋን ንኤርትራ ግን እዚ ላዕላዊ መሰል ክኽልከላ ከም ዘይግባእን ኣገንዚባላ። ኣተሓሕዛ እስራትን ሃይማኖታዊ መሰላትን ብዝምልከት ማሰርትን ስቃይን ተደሚሩ ከም ገበን ፀረ ሰብኣውነት ክቁፀር ይኽእል እዩ ይብል። እስራት ብፍላይ ቤት ማእሰርቲ ውዓ ኣብ ትሕቲ መሬት ኣብ ዝርከቡ ልዑል መቆስ ዘለዎም እኹል ኣየር ዘይኣተዎ ክፍልታት ከም ዝዳጎኑ እቲ ጸብጻብ ይሕብር። ሃይማኖታውያን ማሕበረሰባት እውን ናይ ጸጥታት ግዳይ ኮይኖም ከም ዘለዎ ብምግላጽ ንኣብነት ኣብ ሓምለ 2015 ክልተ ፍሉጣት መራሕቲ ሃይማኖት እስልምና ሸኽ ኣደምን ሻዕባንን ሸኽ ሓሰን ሸንትን
بقد تصويرهم كم زلوا يجلز كالوت شوعة مراحتي أبيات كريستيان ون للعسر عامتها تابع صنع معسرت كم زركوية جنزب يهون برمنج سيرتران تصاب أبزي تنتصرون زي ترجعون من جتات رئيس مسرته قبل ينقفوا امباسادر صوفيا كم زجلسته أطفالي لغنتي أبتها جرز تمزج عوتات تمرت عنا وحسنت مجلسانات مسرة المعاد محبرة ومعبالن شلل كم زولو كم دما نتوم تصاب زكاوم أفريقيا ويان هجرات بماتو كابتستها قدم سلطان وسعي كم زتنقص عصيام اتجلس سجرد باو صوتاتن عامتن بزملكات أطفالي لوخا بسبسابو من قصير ترى حزبن مقصار استقاموا الاستراتيجيكا أقبابات دوبت ساقارو خينوم إيرتراويان أبوصا هجرات أقلقلت إمباسن مركاب ناي تعاسا قطعي كفرمو خلطة ميتها وناي داق مهنسات قبر كخافلن كم زقدد يقلز መንግስት ኤርትራ በመንገድቶም ዝተወደውን ስልታውያን ትካላት ነቢሎም ልዕሊ ዜጋታትን ኣብ ወፃኢ ሃገራት ኣብ ዝርከብ ዲያስፖራን ፖለቲካዊ ቁፅፅር ንምግባር ይሰርሐሉ ይብል ከም ኤሬብላድ ዝኣመሰሉ ምስ መንግስቲ ምትእስሳር ዘሎም ጉጅለታት ድማ ኣብ ጎደናታት ወፃኢ ሃገራት ብፍላይ ኣብ ጀርመን ንዝርከቡ ተቃወምቲ ንምፍራሕን عامسن مولان كم زنقصاص تقيسلهم امباسادر صوفيا بانصارو ኤርትራ 10 ዓመታት ዝቀፀለ ግጭት አገዳሲ ደጋው ጸጥታት ላላውነት ዓቂባ ማሕበራዊ ምርጋ አረጋግጻ አገልግሎት ህዝብ ብስሩዕ ክትብ ጸኒሓ በመባል ሞጉይታላ ኩነታት ስደተኛታትን ክርክር ኣብ ልዕሊ ዕማማት ፍሉይ ለኾነ በዝመልከት በመወዳታ ዛግድ ለልሽ ድሽተሚትን ሰዓት ሻዓተን ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ብፍላይ ኣብ ከም አሜሪካን አውሮፓን ከም ዝርከቡን ናይ ዳግማይ ምስጓግ ወይ ዘይሕጋው ምስጓግ ስጋት ከም ዘንጸላለዎም እጸብጻብ ይሕብር መንግስቲ ኤርትራ ምስ ፍሉይ ለኽ ሓበራዊ ዘተን ምክያድ ፈቃደኛ ከም ዘይኾነ ዝተገልጸ ኮይኑ ኤርትራ ግን ነዚ ፍሉይ ለኽ ዝቀረበ ውሳነ ብሙሉእ ከም እትነጽግ በመግላጽ سلطان خبق دقي ما تسوي علام إرترا بسنة 15 سنة خونتات سوا مسلات إرترا زمر فولي لو خبرات هاجرات عمام خقوارز حتى تقريبا من باراون الذكر بايت سوا مسلات خبرات هاجرات بربعة حملة أب زكان عمق جابايا نتبي إرترا زغروتها حتى نتسقوم نحتى إرترا 4 هاجرات خرج فون كلها 15 سنة تقاوي منهم 10 شمنت هاجرات دماد دمسة أقوى جيران فولي لو خبرات هاجرات أب 1993 سنة تمسرت خينو نخونتات سوا مسلات إرترا زمرمر دما أبا خلتشان 10 تخلتن سروح 5 جمرة يفلت مخفات متصاب هرمز عالم لغو عداقان دادو فويتا يمسك همز الله تقليتو أتي بأمريكان إيران استغطم العصر 4 نت بتاز حاز سمع مخفات متحلال في نداد متصاب هرمز التقاليليوم هذا سمع سيبو أمريكا بالعلى إيران زنورة قرا بملعال كرم هزي كاب شابهار نمعراب تتحيزو زنورة سو عنقلتن ميليون بربيل نداد السعنا مراخب كلك فقيد اللام بقينات النقران تحاني قدسان هغطة وعالم قرب نداد بموساخ واقع نداد منكاي عبي مفتح خمز خوانيو زقل الظلم دهرت قونسي تعاتو يتسانها مصاب وهرمز بوشمة عرب تتحيز زنورة مليونات برميل زي تصاري نداد السعنا مراخب بحانسابنا بعداق عالم كاتوا سلزخلا واقع ندادي بعبيو كالرقاقا تثبيت قبر كم تصاب رويترز بوشمة فارس تشخيل زنورات 93 مليون برميل زي تصاري نداد خلق مخانون تحبير لهم قدم حزي 87 مليون برميل نداد السعنا 54 تنكرات ونقعزان كجمرين اتقدم حزي 5 كفال سنة نداد عالم زحز زنورة مصاب وهرمز حزي مراخب إيراني تكمال بمهلاون أبدا نقلت زوازلو عبرالنت داقماي آرقاقي سلوم زيناتات هورنسكوب نيوز كتسوم أسانيخم عبا غد صاليب بحدشت زيناتات كساب نرخب سلام